الله ائين م هوء، جيئن آئون مران بند ۾. جسو زنجيرن ۾، راتو ڏينهان روء. پهرين وڃان لوء، پوء مر پڄنم ڏينهڙا. اسلام عليڪم ڪينجهر کان ڪارونجهر ۽ ڪيٽي بندر کان ڪشمور تائين پکڙيل ڀلاري ڀونء جي مڙني مانائتن ماڻهن لئه آواز نگر جو مڊ نائيٽ شو ساڻ ڪري اوهان جو ميزبان بشير اوڍيجو سڪ ۽ سچائي جي سوکڙي شال قبول پوي. پروگرام مڊ نائيٽ شو جي شروعات ڪيون ٿا هڪ ادبي خط سان ۽ هي خط اسان کي ٿر کان جيڪو ساٿي لکندو آهي اهو اڃا تائين پنهنجو نالو نٿو لکي پر خوبصورت لفظن سان سينگاريل سندس خط روح پاتارن ۾ پيهي ويندڙ لفظن جو جڙاء ۽ ادب جو هڪ خزانو ۽ سٺي ڄاڻ هئڻ جي ناتي سان سندس خط کي شامل ڪيون ٿا. زندگيء جي شام ڏانهن وڌندڙ حياتيء جو سج. هئين ته ويڄن وٽ، تون ڪيئن جيء جڏو ٿئين. سر ڏيئي ۾ سٽ، ڪنهن نه ڪئي ڊڀڙا. پونم پاڇن جهڙو پريم پتر لکڻ کان پهرين اڃارين ڀٽن جهڙن منهنجن انهن پياسن چپن تان دعائن جا ٻه ٽي مور هوائن آڌار اڏائيندي پالڻهار در اهو پانڌ پکيڙي وٺون ته محلاتن کان ماڙين ۽ ڀٽن کان ڀونگن تائين سٻاجهو ستار رحمتن جي رمجهم برسائيندو رهي. اڌر نڌر اڀري آسونهي آهيان. لڙڪ لال لطيف چئي ورلي وهايان. هيجان هنجون حب ۾ هوتن لئه هاريان. جانب ضعيفي سين پنهون پهايان. پيهان پچايان. جي مون نيو پاڻ سين. اڌ رات پڄاڻان ديرائتي اڀرندڙ اڄوڪي چنڊ مسافر جي جهيڻي روشنيء جو سهارو وٺي، لڪ ڀر ۾ سڻهه سان سينگاريل چونري سامهون نائنٽي ٽو جي نشريات پڄاڻي تي پهچڻ ۽ سلسلي اندر جي احساسن مان اوهان جي اجازت وٺڻ کان پوء منهنجي محبوب قلم کي ڪرائي مان انهي ڪري به پڪڙيو اٿم جي فقير گروپ ڳوٺ سارنگ فقير ڪلهوڙي جي فقير الهه جڙي جو اڄ ٽيون ادبي خط ۽ سدا ملوڪ لفظن سان سينگاريل سٽاء جنهن ۾ منهنجن ڪوتاهين تي به قلمي پورهيو ٿيل هو ته وري سنڌ جي ڏکن جي ڳالهه به چٽن لفظن ۾ چيل هئي. لفظ هوائن ۾ وکريا پئي ته درديلين دلين ۽ سنڌ سان گڏ منهنجي جا درد به هلڪا ٿيندا رهيا. خط ۾ لفظن جا مينهن وسڻ لڳا ته منهنجي سائي هٿ جي چيچ گهري سوچ جا گس وٺي چپن جي ڪپن ۾ اٽڪي پئي. مون ادب، ڏات، فن، فڪر ۽ فقير الهه جڙي جي جوڙيل الفاظن تي سوچيو پئي ته هوا جي هلڪن هلڪن جهوڪن تي منهنجي اڱڻ اڳيان بيٺل تازو پرڻجي آيل ڪنوار جهڙي گهاٽي نم جي هر مکڙي ٽهڪ ڏيندي اهو چوڻ لڳي ته علم، قلم، ڌن، دولت، سونهن، سچائي، ڏات، تات، فڪر ۽ فن جو ڪاٿو اڄ تائين تاريخ ئي ناهي لڳائي سگهي پوء تون ڳوٺ جي گهٽين ۾ ڀٽڪايل اڪيلو مسافر ڪٿي ٿو پروڙي سگهين ۽ مون به حقيقت کي تسليم ڪندي ان نم ٽارين سان گڏ جهومڻ شروع ڪيو. متو آهين مڇ، ٿلها ٿو ٿونا هڻين، توجا ڀائي اڇ، تنهن پاڻيء پنا ڏينهڙا. سور سارجن ته ڪيسين سارجن بشير، ٻن هٿن ۾ ته صرف ڏهه آڱريون هونديون آهن ۽ اسين مورک آڱرين سواء ناهيون ڳڻي سگهندا ۽ اهو به نه وسارجو بشير، ته مون هنن آڱرين تي الاء ته ڪيترا درد ڳڻيا آهن، هاڻي سور ڳڻيندي ڳڻيندي منهنجا اهي هٿ ساڻا ٿي وڃن ٿا ۽ ٻيو ته اهو به نه وسارڻ گهرجي بشير. ته جند جي سنڌ جڏهن به سور بنجي ويندي آهي ته پوء لوڪ ۾ ڀل لکين کڻي خوشيون هجن، پر اکين ۾ تري آيل لڙڪ اهي جشن ڏسڻ ناهن ڏيندا. ڪوجهو ڪامڻ مئي، آهي اکڙين ۾. تن تماچيء ڄام جو، ناڀيون پايو ني. عشق ائين ڪري، جيئن ڄارو ڄام ڪلهي تي. هن ساٿيء جي خط ۾ اها به ميار هئي ته سنڌ جي دردن جي ڳالهه ڪندڙ هي ساٿي لکڻ کان ڇو ٿو لڪي، پر آئون اهو ئي چوندس ته شايد منهنجي مجبورين کي سنڌ سان گڏ هي ساٿي به اڃا سمجهي ناهي سگهيو. آزاد فضائن ۾ اڏامندڙ پکي کي پڪڙي ڪنهن سوڙهي پڃري ۾ بند ڪري ۽ پوء کيس چئو ته تون ٻوليون ٻڌاء ته اهو پکي اوهان کي سمورو پتو ٻڌائيندو ۽ اهو ئي صحيح ۽ موثر جواب ڏئي سگهندو. ڪاليجن جي ڪشادن پارڪن کان پوء يونيورسٽي جي فيڪلٽي لان ۾ لطف اندوز ٿيڻ وارا رلي ويل منهنجا سمورا خواب اوهين مون کي ڳولهي ڏيو. ۽ ها، لائيٽ جي روشناتي جهروڪن ۾ پاتل منهنجون جهمريون ۽ ٽي وي تي مزاحيه شو ڏسي ڏنل منهنجا ٽهڪ. سچ پڇين بشير ته ستن سالن کان وٺي الاء ته ڇو رلي چڪا آهن. پنجن سالن کان منهنجي سورن جو ساٿي بنجي ويل منهنجو هي محبوب ريڊيو واقعي ئي ڏاڍو پيارو آهي. پر جڏهن ڪاليج تان موٽندي ڌنارن کي مون هي ريڊيو وڄائيندي ڏٺو هو ته مون پنهنجو پاڻ کان هڪ سوال ڪيو هو ته اهي انهي ريڊيو تي ڇو ٿا وقت وڃائين ۽ ڇا ٿو ملي هنن کي اهو ٻڌڻ سان. نه ڪو اير نه ڀير، نه ڪو اوٺي آيو، مون وٽ آيو ڪونه ڪو ڀائران ڀري پير، ڪتابتون ڪير، آڻي ڏيندم ان جون. بهرحال ڏونگر جهڙين ڀٽن جي ڀاڪرن ۾ شهر کان گهڻو پري، بنا لائيٽ، ٽٽل چنري جهڙو اسان جو ڳوٺ آهي. 58 گهرن تي مشتمل اسان جي هن ڳوٺ ۾ ننڍا وڏا 256 ماڻهو رهن ٿا، جنهن ۾ پڙهيل لکيل مون سواء باقي ٽي ماڻهو، سو به کيٽ سڙي وڃڻ کان پوء وٺل مينهن، جيڪو نه هن پاسي جو ۽ نه ئي هن پاسي جو. باقي رهي ڳالهه دريا جي ته دريا تي لکيل منهنجا معياري خط شامل ٿيڻ کان پوء وري به هي ريڊيو ادا نور محمد ۽ شريف رند جي آواز ۾ اهو ٻڌائيندو هو ته دريا مسلسل چڙهي پيو. مون سمجهيو ته دريا پرچي پيو آهي تان جو هڪ ڏينهن نوري آباد جون هوائون اها خبر به کڻي آيون ته ٻوڏ شروع ٿي وئي. ۽ پوء درياء لڙهندو رهيو ۽ سنڌ ٻڏندي رهي. ٽي وي جي ٻوليندڙ تصوير نه اسان وٽ پنڌ ڪري سگهي ۽ نه ئي ڪا اخبار اماڻڻ جي تڪليف اوهين ڪري سگهيا. بس ريڊيو ئي ٻڌائيندو هو ته اٽي جي ٿيلهين پويان مڪلي تي لٺين وسڪارا ڪندڙ فورس سورس پويان سامان سونپي اهو ڪري ڏسيو آهي ته لٽن يا لٺين سان پر اسان اوهان جي سار لهون پيا. مايوس انهي ڳالهه تي ڇالئي ٿيون جڙيل ڇو ته منهنجي دل جو درياء ته ٻه سال اڳي ئي لڙهي ويو، جنهن ۾ منهنجي حسرتن جا هزارين ڳوٺ ٻڏي ويا، ڪيترا ڪنوارا ۽ معصوم خواب بي گهر ٿي ويا. منهنجي من ڪئمپ ۾ ويٺل منهنجن انهن اداس احساسن کي اڄ به درد سورن جو سامان ڏيڻ ايندا آهن ۽ منهنجون هي اکيون وري به واپس انهي اجهي ڏانهن موٽي وڃڻ جي انتظار ۾ دوزخ جهڙائي زندگي جا ڏينهن گهاريندي اهو چون ٿيون ته فاني ري فاني! دنيا دم نه هڪڙو. لٽي لوڙهه لطيف چئي، جوڙيندئي جاني. ڪوڏر ۽ ڪاني، آهي سر سڀ ڪنهن. هر انسان سان گڏ نون پير زمين جو زميندار تون به آهين جڙيل ۽ ايتري زمين منهنجي به آهي. لفظ جتي تنهنجي روح اوطاق تي ڪچهري ڪرڻ ايندا آهن، اتي موضوعن جا مينڍا مڙهي تشبيهه جي تڙن تي شام جي رنگن ۾ الفاظن جون سهيليون مون سان گڏ به ڏات جو پاڻي ڀرڻ جا پنڌ ڪنديون آهن. عاشقين جا معجزا ڏسجن وري، روشنين سان رابطا رکجن وري، پاڻ کي نئين آزمائش ۾ وجهي، ڇيڳرين سان واسطا رکجن وري. پڙهيو به جام اٿئي جڙيل ۽ لکيو به جام اٿئي، پر لڳي ٿو ته اڃا سکيو ڪونه اٿئي. جي سکيو ڪونه اٿئي ته مون کان سکي وٺ. پنجئي آڱريون برابر ڪونه هونديون آهن. هڪ سج ٻه پاڇا ٿيندا آهن، وڻ ڪاڙهو سهي به ڇانو ڏيندا آهن، انب ڪچا به پٽجي ويندا آهن، ٻيرن کي ڌڪا ۽ ڌوڻا، پڪن ٻيرن سان گڏ ڪچا ٻير به ڇاڻڻ تي مجبور ڪندا آهن. واهڙ سڪي ويندا آهن، سدائين سڪار ناهن هوندا. تو ٻڌو هوندو ته اک ڪاڻي ڪجي پر ڏس ڪاڻي نه ڪجي. پر ڪڏهن ڪڏهن ڪن اکين لئه ڏسيون به ڪاڻيون ڪرڻيون پونديون آهن. ڪڏهن ڪڏهن وياهن جي هجومن ۾ ڳيچن جي سرگوشين ۾ ٽهڪن بجاء روئڻو به پوندو آهي. اهي ته ننڍڙا موضوع آهن ۽ شايد اوهان جهڙن عمدن ذهنن لئه ڪو وڏو سبق نه به هجن پر منهنجي حياتيء جو هڪ ڊگهو سبق آهي. ها جڙيل، پڙهڻ لئه اوهان کي هڪ ڏينهن ملير جا پنڌ ڪرڻا پوندا. خط کي تضاد متان سمجهين جڙيل، پاڻ هڪ ئي ٻيڙي تي سفر ڪندڙ اهي سامونڊي آهيون، جن جي درياء جيڏي دل ۽ سمنڊ جيڏا سور هوندا آهن. تون ته جڏهن چاهين خط اماڻي به سگهين ٿو، پر مون کي راتين جي تنهائي ۽ لڪن جي لڪن ۾ لڪي لڪي لکيل خط اماڻڻ کان اڳ ڪنهن معصوم هٿ تي چار کٽمٺا به رکڻا ٿا پون. الهي سج اوير ڪئي، ڏٺائين ڏونگر. سسئي کي سيد چئي، سورن جو ثمر. ڪٺل رکيو ڪر، ويچاري وڻڪار تي. آزاد خيالن وارا ماڻهو ته گهڻو ڪجهه لکي سگهن ٿا، پر مون کي ته لکڻ کان اڳ ارادن جي پاڙي ۾ گهوٽيتن جيان سوچن جي سهيلين کي سڏ ڏيڻو پوندو آهي ۽ اهو به نه وسارجان ته جڏهن سڏو ڏنل سرتيون جهومريون پائي جهونگارڻ لڳنديون آهن، ته مور پڪارن جهڙن لفظن تي دلين سان گڏ هوائون به نچي پونديون آهن. درد درياء مان ڀريل تنهنجا ڪالهوڪا ڪڇ گهڙا، اهي مينهن ڳڙا آهن جن جي سونهن ساڃاهه جي سگهڻي جي اها پاڪ خوشبو آهي، جيڪا چنڊ پرڻجي ته ڏاج ۾ اماڻي ڇڏيان، پر پوء به سمنڊ کي گهڙن سان ماپڻ جي ڪوشش متان وقت جو زيان هجنئي. دل ته چوي ٿي اڃا به گهڻو ڪجهه لکجي، پر چڙن جو آواز ڀٽن ڀر وٺي ڳوٺ ڌڻين کي جاڳ جا سڏ ڏيڻ لڳو آهي. ۽ ٿوهر تي ٿڪ ڀڃندڙ پوپٽ به پرهه پولارن ۾ روهيڙي گلن جو ديدار ڪرڻ لئه پر سنوارين پيا. بس رهي حياتي ته ملي وٺنداسين، پر جي نه به ملياسين تڏهن به ڪو فرق ڪونه پوندو. سج اڄ به اڀري پيو ۽ پوء به اڀرندو رهندو. آئون اهو ئي ساڳيون ٿر ڀٽن جي گمنام ڳوٺ ۾ رهجي ويل گلابن جو لاشو، مٽي مٺ مان ٺهيل صرف مٽي جو ماڻهو. هنجهن سين هيڪار. جي ڳڻ ڪري نهارين، ٻگهن ساڻ ٻهار، ٻيل نه ٻڌين ڪڏهين.